الزول الفلاوان يقبلين تقبلين سو مثلا دا مثلا من دا مثلا يحصل وخلول ذي الغضاء لجران أم دي سيكل دفر حثماني غدي هضران ثمتي ثقيا ميسان كرباي سيفرينيك ميتيون جارد سيرتان بوليتيسان كبير كي فول اكتيفي pour jamais pour le fédéralisme. Mais c'est incroyable. L'autonomie de la Sipir, l'autonomie de la Sipir. Le fédéralisme dit, je suis pire. On est toujours, on restera toujours colonisé en Kuwait. Et voilà, nous, à ceux qui se préparent pour faire une politique concernant le fédéralisme, un monsieur le politicien en Kuwait, c'est de mieux. Il faut d'abord exister en tant qu'État pour fédérer. Il faut exister en tant qu'État. Mais si c'est un État, c'est bien l'indépendance, ou bien d'autres régions, s'ils veulent faire comme nous, s'ils veulent faire un Koulin, وتخدمنا راه نقرجن الجزائر كي الوالدي خدمنا الوالا خدمنا انوا غنوي بوف باي سون با كابابل الوالا كي خدمنا تا زوراني الكونستانتينوا زي شاويين وتخي بوف با واش انا لي كاباسيتي دي كابيل بور اريفيل راشي ان ايتا لو كان غصح يزاريفرون هكا كواحد 50 سنه بتاتر افيك لونيورونس اكس دون دي ريجون راه بوفون من بعد مثلا ليفوليسيون ما خمنت تيجي تاكا 50 سنه وين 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 ومن بعد نقيم مرتبلا ما خمنت واحد ثلاثه اربعه لي جيتا بين لانديبوندونس هكا ثلاث سنوات كنا حضروا السيد ومن بعد اون فيديري اونتر نو Il faut exister en tant qu'État d'abord. Après, on va fédérer. Le président n'a pas dit le président de l'Arbaïs, il n'a pas dit comme ça. On va des États fédéraux. On va dire un seul président. Les États fédéraux d'Algérie. On va dire les États fédéraux d'Amérique. Et, qu'est-ce que c'est qu'il y a هاش بروفين ذاك ما باش غزورا فانا زرجان فانا زرجان اموش كي تيلين اموش ليكزيستونس زايا كان مي في فو القبايل مي في فو بيتر دي بوليتيسيان كامل درهنا او نتشطحن نايا الشضح نايا الشضح جس كان راهو ونشرحني نول ساي افريزنا غينجار كمال تشتحمي وزرغان امين ايش تحني وزرغان لا دوس بور لي زافير العيون ما يسمحش ايونين ولا شواونين يسمحشن سيتي نهانت حشان من بلارتي زينات حشان يا كورن حشا كان كرم امسينا بوشن قرحي كناك قرحي كناك فابطن وانا سي جراف الاوتونومي اينات الكاتالون دمن اني جو اوبتي بور الاوتونومي شحال هاكيا ندمن Puis témoignage, on aurait dû prendre la leçon de la Kabylie. C'est là qu'on voit l'économie. C'est quoi, c'est le mois de nous. On veut les états fédéraux. Est-ce que vous voulez existons d'abord en tant qu'état, pas dans ce fédéral. Après, tu vas fédérer avec les autres. Et les autres, les quatre régions, ils ont les sept. Gersens, ils ont les sept. Non, Grisnerena. Gersens, ils ne sont pas opprimés. Ils sont opprimés. سوشيال وليد السهم بارتاجي بسم الله الرحمن الرحيم حنون زنون القبيل حاشا جيني سيرتان بوليتيسان كبير حاشا سخرم
يتهشم والله ما والله ما زمن ما تخممش شرمتي بالشرط والله ما تحمي الزواج صافا والله حتى كان الديكور هو اللي غيون يكون ماشي لا بوليتيكا في الشغل هكا وحقر برتك الشخص اللي فيديو والله عرسون زار ثالث فرسه ثالث فرسه الشق غادي يهضر هو نوع الفيسبوك وراش لاباج يوتيوب الفيسبوك باش هذا هو اللي ناكل غاش ثاني مرسل هو فينا ماني بون كوراج.